আসসালামু আলাইকুম রহমতুল্লাহি বারাকাতুহু। সম্মানিত ভিউয়ার্স, দেশ ও দেশের বাইরে থেকে যারা আমার কোরআনুল কারীম শিক্ষা কোর্সটি দেখছেন, সকলকে জানাই অন্তরের অন্তঃস্থল থেকে মোবারকবাদ। গত ক্লাসে আমরা শেষ করেছিলাম সূরাতুত তারিক এর রিডিং। আজ আমরা সূরাতুল বুরুজ এর বানান পড়ব ইনশাআল্লাহ। তার আগে বলি, শারীরিকভাবে আমি একটু অসুস্থ, তো অসুস্থতার কারণে আজকে যতটুকু পারি ততটুকু পড়াবো। আপনারা একটু ভালো করে বোঝার চেষ্টা করবেন, যেহেতু নিয়মিত আমি ভিডিও দিয়ে আসছি, অতএব একদিন পিছালে আমাদের একদিনই লস। অতএব পড়াটাকে ভালো করে পড়তে হবে। দোয়া করবেন আল্লাহ পাক যেন আমাকে সুস্থ করে দেয়। أعوذ بالله من الشيطان الرجيم. سورة البروج مكية. بسم الله الرحمن الرحيم. واو سين زبر والسين زبر سا والسامي مالف زبر ما والسماء همزة زر إذا لالف زبر ذا إذا تلم زر تل إذا تل والسماء إذا تل با بجبر واو بشرو بروج جرجي بروج والسماء ذات البروج. واو لم زبر واليا واو زبر يا واليوم لم زر مل واليوم ميم واو زبر موعين وبشع موعود الجرد موعود واليوم الموعود. واو زبر و شين ألف زبر شا وشاه زره وشاهد الواو دي زردي وشاهد. واو زبر و ميم شين زبر مش ومش ها واو بش هو مشهود دل دي زردي ومشهود وشاهد ومشهود. قف بشكوت زردي قتل زبر لا قتل همزة صد زبر أصحى كر زبر حا أصحاب لم بجبل أصحاب قتل أصحاب الهمزة خبش أخدل وبجدو أخدود الزردي أخدود قتل أصحاب الأخدود. همزة زبر النون ألف زبر لا النار زر النار ذا ألف زبر ذات لم زرت النار ذات واو زبر وقف وفشق وقود الزردي وقود النار ذات الوقود. همزة الزر إذا هم بشهم إذ هم عين زبر علم يا زبر لي عليها ألف زبرها عليها إذ هم عليها قف بشق عين وبشع قعود البزد قعود إذ هم عليها قعود. واو زبر واها من بشهم وهم عين زبر علم كر زبر لها على وهم على ميم ألف زبر ما يفا زبر يف ما يفعل زبر علم وبشلو ما يفعلون زبرنا ما يفعلون بألم زر بالميم همزة بشمو بالمؤمن زرمي بالمؤمنون يزرنين زبرنا بالمؤمنين شن بشوها وبشو شهود اللي بزدن شهود وهم على ما يفعلون بالمؤمنين شهود. واو زبر وميم زبر ما وما نون زبر نقف زبر قانا قومي وبشمو وما نقموا ميم ننزر منها من بشهم منهم وما نقموا منهم همزة لم زر إلا ملك زبر لا إلا همزة يزبر أي همزة بشيو أيو ميم زر منو وبشنو أي يؤمنوا بلم زر باللم كر زبر لا بالله لم زر هل بالله عين زبر عزا يزر زي عزيزا لم زر زي العزيز الحزبر حميم يزر مي حميد الجر حميد. وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد. همزة لم زبر لم زبر لا الذي يزد الذي لم زبر لا هو بشو الذي له ميم لم بشمل كفسن بشكس ملكس زبر سميم كر زبر ما سما وكر زبر وتزرت السماوات الذي له ملك السماوات ولم زبر والهمزة زبر والأرض الجرد والأرض الذي له ملك السماوات والأرض ولم زبر ولم زبر لم كر زبر الله والله بش هو الله عين زبر علم كر زبر لا على والله على كف لم بش كل لم زر لكل والله على كل شين يا زبر شيء همزة زر إن شيء والله على كل شيء شين زبر شاه يزره شهيد الدي بزدن شهيد
والله على كل شيء شهيد بسم الله الرحمن الرحيم والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود قتل أصحاب الأخدود النار ذات الوقود إذ هم عليها قعود وهم على ما يفعلون بالمؤمنين شهود وما نقموا منهم إلا أن يؤمنوا بالله العزيز الحميد الذي له ملك السماوات والأرض والله على كل شيء شهيد صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الحبيب الكريم সম্মানিত ভিউয়ার্স আজ এই পর্যন্তই ইনশাআল্লাহ আগামী ক্লাস পর্যন্ত আল্লাহ সকলকে ভালো রাখুক, সুস্থ রাখুক, সকলের সুস্বাস্থ্য কামনা করে এখানে বিদায় নিচ্ছি। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।